موسم به خدا جي هڪ نعمت آهي، پر اگر بهار جي ڳالهه ڪجي ته دل باغ باغ ٿي وڃي ٿي ۽ وري بهار جي برسات جون بوندون وري ڪير وساري سگهندو آهي. بهار جي موسم اسان لاء هوائن سان گڏ جيڪي ڪارن ڪڪرن سان برسات جون ڦڙيون کڻي ايندي آهي، ان سان بهار جي موسم کي ڄڻ چار چنڊ لڳي ويندا آهن. بهار جي موسم ۾ هوائون ٻين موسمن کان ائين مختلف هونديون آهن، جيئن ڪا حسين و جميل ناري پنهنجي پوهه جواني ۾ نخرا ڪندي آهي. بهار جي موسم ۾ هر ماڻهو ڪيترائي مزا ماڻيندا آهن. بهار جي موسم تي شاعر جون به ڪيتريون ئي شاعريون ۽ فنڪارن جا گيت پڻ ڳايل آهن. شيخ اياز، استاد بخاري، سرڪش سنڌي، راشد مورائي ۽ ٻين پڻ شاعري ڪئي آهي. يادون ساريون يار ڳوٺن ۾، ٿيندي آ ٿڌڪار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾. بهار جي موسم ۾ وڻ جو هن دنيا جي خوبصورتي ۾ تمام گهڻو ڪردار آهي. چوندا آهن اگر هي وڻ نه هجن ته ان زمين تي انسان جو رهڻ ناممڪن آهي. ان ڳالهه کان اسين سڀ واقف آهيون ته وڻ آڪسيجن ڏيندا آهن ۽ ڪاربان ڊاء آڪسائيڊ خارج ڪندا آهن. بهار جي موسم ۾ وڻن جا پن ڇڻي ويندا آهن ۽ ٻيهر جنم وٺي ائين جوان لڳندا آهن، جيئن ڪا ڳاڙهي ڪنوار سيج تي ويٺل هجي يا وري چنڊ جي بنا آسمان تي ستارن جو راڄ هجي ۽ سڄو آسمان چمڪندڙ نظر ايندو آهي. بهار ۾ شجرڪاري جي مهم سڄي ملڪ ۾ جاري ٿي ويندي آهي. هر طرف ننڍا توڙي وڏا وڻڪاري جي مهم ۾ حصو وٺندا آهن. هر ماڻهو پنهنجي حصي جو ڪم ڪندو آهي. وڻڪاري جو سلسلو گهر، اسڪولن، اسپتالن، پارڪن، روڊن، ڪاليجن، يونيورسٽين ۽ ٻين جاين تي جاري ٿي ويندو آهي، جتي شاگرد ۽ استاد ۽ ٻين هنڌن تي ماڻهو پنهنجي خرچ تي هن مهم ۾ حصو وٺندا آهن. جڏهن ته ان سڄي ڪم مطلب وڻڪاري جو نظام ٻيلي کاتي وٽ هوندو آهي، پر اسان جي سرڪار سڳوري اگهور ننڊ ۾ ستل آهي. اها هن مهال تائين پنهنجي پاڻ کي بچائڻ جي چڪر ۾ آهي. ڳالهه ڪرڻ جو مقصد ته هن مهم ۾ سرڪار پنهنجو ڪردار نڀائڻ ۾ ناڪام ٿي چڪي آهي. اسان جو سرڪار سڳوري کي عرض آهي ته اها هن مهم ۾ پنهنجو پورو پورو ڪردار نڀائي ۽ وڻڪاري ڪري ماحول کي صاف ڪرڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪري ته جيئن اسين سڀ سٺي زندگي بسر ڪري سگهون. عمر ڪورائي، ميرپور، ماٿيلو. موسم بهاري دل بيقراري موسم بهاري دل بيقراري ويندي تان پئين اونوين مٺڙي هوا ڍولي ڪو آکين هڻ وطنا تي آ موسم بهاري دل بيقراري موسم بهاري دل بيقراري ويندي تان پئين اونوين مٺڙي هوا.